بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں عاشق حسین رمضانی، تساں میݙا یوٹیوب چینل رب نواز خان رمضانی یوٹیوب آفیشل ݙیہدے پئے۔ امید کراں سارے بھرا خیریت نال ہوسو۔ دوستو، تہاکوں ہک مزیدار واقعہ سݨوینداں۔ شیخ سعدی رحمۃ اللہ علیہ اونکوں بیان کریندن۔ دوستو، سݨدے ہاسے جو ٻیلی جیڑھا نا بندہ جیندے نال جی عقیدت رکھیسی، اوندا حشر وی اونویں ہی تھیسی۔ جیڑھا بندہ جیندے نال عقیدت رکھیسی، اوندا حشر اونویں ہی تھیسی۔ اگر اساں ہک دیندار نال عقیدت رکھیسوں، ساݙا حشر وی اونویں دینداریاں آلی کار تھیسی۔ اگر اساں ہک دولت مند دے نال عقیدت رکھیسوں، ساݙی سوچ وی، سمجھ وی، سوجھ بوجھ وی اونویں انہیں دولت مندیں وانگر ہوسی۔ شیخ سعدی رحمۃ اللہ علیہ ہک واقعہ بیان کریندن، ݙسیندن ہک نیک آدمی کیا کیتے، خواب ݙٹھے سی۔ خواب دے ݙٹھے سی جو بادشاہ سلامت کیا ہے، جنت اچ ہے، تے درویش کیا ہے، جہنم اچ ہے۔ نیک آدمی پریشان تھی ڳئے جو ٻیلی لوگیں دی رائے ہوندی ہے کہ بادشاہ سلامت جہنم اچ ہوسی، درویش بندہ کہ اللہ آلا ہے، اللہ دا پیارا ہے، اے جنت اچ ہوسی۔ لیکن اتھاں تاں معاملہ ہی الٹ ہے۔ کیونکہ دوستو، عمومی ڳالھ ہے کہ بادشاہ کیا ہے، اوں کنے دولت دی ریل پیل ہوندی ہے، اونکوں دولت نال پیار زیادہ ہوسی، ہر کوئی ایہو کجھ سوچیندے۔ درویش کوں بس اللہ نال محبت ہوندی ہے۔ ہیں واسطے کیا ہے، او اللہ والا اونکوں سݙیندن، درویش کوں اللہ والا سݙیندن۔ ہیں واسطے او جنت اچ ہوسی۔ لیکن معاملہ الٹ ہا۔ ہݨ او نیک آدمی سوچ وچار اچ گم ہا، اے کیا ماجرا ہوسی، کیوں ہوسی؟ غیب کنے آواز آئی ہے، بادشاہ جنت اچ ایں واسطے وے، ہینکوں درویشیں نال محبت ہئی۔ کیندے نال محبت ہئی؟ درویشیں نال محبت ہئی۔ اوندا حشر درویشیں آلا تھئے۔ اور درویش ہیں واسطے جہنم اچ ہے، ہینکوں بادشاہیں نال محبت ہئی، الفت ہئی۔ ہیں واسطے اوں درویش دا حشر کیا تھئے؟ بادشاہیں آلا تھئے۔ کیونکہ اونکوں لڳاؤ بادشاہیں نال ہئی، کیونکہ بادشاہ دا کیا ہے؟ مقام صاف ظاہر ہے جہنمی ہوندے۔ ہیں واسطے اوندی لڳاؤ کیڑھی طرف ہئی؟ بادشاہیں نال ہئی۔ ہیں واسطے او جہنم اچ ہئی۔ بادشاہ دی لڳاؤ کیندے نال ہئی؟ درویشاں نال، انہاں نال پیار ہئی، محبت ہئی، انہاں کوں کھویندا ہئی، پلیندا ہئی۔ ہیں واسطے اوندا حشر کیندے نال تھئے؟ درویشیں آلا، یعنی کہ جنت اچ تھئے، او جنت اچ ڳئے۔ امید کراں دوستو، اے واقعہ تہاکوں پسند آیا ہوسی۔ اگر واقعہ پسند آیا ہووے، لائک کریسو، شیئر کریسو اور میݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ اڳلی ویڈیو تک اللہ حافظ۔